ይላል ولا يتقدم አይቀደም معمول هذه الصفة አሁን ያሳለፍናት صفة مشبهة በማለት የዚች صفة معمولዋ እሷ የሷ ተሰዲ አይቀደምም አሉ الذي هو فاعل في المعنى بمعنى እንግዲህ فاعل ነው عليها على الصفة تقدمو አይመጣም طيب سبق ما تعمل فيه مجتنب እኛ ነቅላችን مجتنب ነው يجتنب نسخ አለ ያሉ ሚሉአሉ وسبق ما تعمل فيه صفة مشبهة السوست مسراو ነገር መቅደሙ مجتنب يتكلكلنا وكونه ذا سببية وجب تنانت من دال سلتبالا معمولات تقدموا አይመጣም إلا ويمكنات تجلسوا لأنها فرع اسم الفاعل صفة مشبهة اسم الفاعل كرنجافنات أنزلنا الذي هو فرع الفعل في العمل الذي ما لديكم اسم الفاعل هو ذاته اسم الفاعل فرع الفعل في العمل بسرع يفعل فرعه هنا فقصرت الصفة المشبهة عنه مالت عن اسم الفاعل فلم تعمل في متقدمين كده فرع الفرعنات يرون بهم أبابالات اسم الفاعل يسرعه معنى المثل نوال فعل سر مثله الصادق صفة مشبهة معنى المثل سرت سلزه فرع الفرعنات لأنها فرع اسم الفاعل الذي هو فرع الفعل في العمل فقصرت أترج عنه عن اسم الفاعل فلم تعمل في متقدم فلا يقال زيد وجهه حسن نعم من هنا مالتنا به وجهه يالو حسن لالو معمول هنا አይቻልም እንደዛ አይነት ተርኪብ ብናገኝ ምን እናደርጋለን ዘይዱን مبتدا اول وجهه مبتدا ثاني حسن خبر لمبتدا ثاني والجمله خبر للمبتدا بس አይነት ተርኪብ ይቻላል ግን ይሄ حسن صفه مشبهه ሆኖ ለዘይድ خبر ሆኖ ይሄ حسن ለዘይድ ምን ሆኖ እንደዛ አይነት ተርኪብ የለም ይያልን فاعل ሆኖ لحسن ለሚለው حسن ያለው ለዘይድ مبتدا ሆኖ አይቻልም بل يتعين تقديم حسن ምንድነው የሚባለው زيد حسن وجهه እንጂ وجهه حسن አይቻልም وبهذا فارقت اسم الفاعل بعدم تقدم معمولها اسم الفاعل تلያየች ومن وجوه الافتراق ايضا ብዙ ወጅሆች አሉ ከነዛ ደግሞ ሌላው أن معمولها لا يكون أجنبيا قدم እንዳልነው ንቅድሙ ቤት መጨረሻ ላይ وكونه ذا سببية وجب ስላሉ አጅነብይ ባለመሆንም ይለያያሉ የስም الفاعل አጅነቢ ሊሆን ይችላል የሲፋ ሙሸበሃ ደግሞ ማዕሙል አጅነቢ ሊሆን አይችልም بل لا بد من اتصال معمول الصفة بضمير الموصوف بموصوف ضمير بتيايز كمهن قروت يلهم مالو لمن إما لفظا يا ضمير لفظا منطق بهم بهن كما في زيد حسن وجهه زيد እንግዲህ موصوف የሚለው ማንን ነው زيد ነው ወደ زيد የሚመለስ ضمير ስለሆነ وجهه የመጀመሪያው ها لامل كلمه ነው ሁለተኛውን ها ነው ضمير ይያሉ ያሉት زيد حسن وجهه ይሄ ضميሩ ملفوظ به ይባላል او معنى ወይ ደግሞ ከማዕና በኩል መልፉዝ እንኳን ባይሆን በማዕናም اتصال بالضمير ከመሆን ቁርጥ የለም نحو مررت برجل حسن الوجه አሁን ضمير አለ የለም حسن الوجه ላይ يلم ግን معنى አለ اي منه حسن الوجه منه ያው منه ምንለው ምንቀደረው ضمير የሚመለሰው ወደ رجل فلا يقال زيد حسن عمرا
ምን ማለት ነው ዘይዱን ሐሰኑን አምረን ማዕና ይሰጥ የለው ይሄ አምረን ያለው ምን ስለሆነ ባዳ ነው አጅነብይ ነው ዘይዱን አምር ለዘይድ ምንም አይደለም ስለዚህ ዘይዱን ሐሰኑን አምረን አይባልም كما يقال زيد ضارب عمرا እንደሚባል እዛ ላይ አጅነቢ መሆኑ ስለሚቻል زيد ضارب عمرا ባይሆን ምን ብለን እንቀይዳለን ብለናል الآن أو غدا على مخبر به اعتمار ስላደረገ زيد የሚለው في حاليا አሁን ስለዚህ እንደዛ እንደሚባል زيد حسن عمرا ይከለከላል ይሄም من أوجه الافتراق ነው يزهن إلا سنناقروا لأن الصفة لازمة صفة لازمانة تالو وقد جرت على الاسم باسم لا يفسسج متاج فلا تقتدي حينئذ إلا ضميره أو سببه متاسفلقوا وي ضميرنا وي سببنا كما في اسم الفاعل القاصر لازم هنا اسم الفاعل لا يسفردوا هنا كمررت بزيد القائم هو على وسطه أو القائم أبوه سبب يالو دقم هنا أبوه سلزه أجنبي لهن بفصم يتشلم معمول الصفة يالنو لزهنا ومما امتازت به أيضا أنها للحال الدائم نريد لثبوت لمنا من يالن من لو سن لا يكرمنونه للحال الدائم بمهنم تلي يالج كاسم الفاعل حال الدائم سيفسر أي الماضي المستمر إلى زمن الحال مالتنا الحال الدائم مالت ماضي هنا إلى زمن الحال يقتل دون المنقطع بماضي هنا سيابك ألفه سيكر يتقارطه ودون المستقبل السيكر سلز للحال الدائم أو ثبوت لا ينوم متمروا بلنا يام من أوجه الافتراق قطر البلو صفة مشبها باچرو بزه يጨርሳሉ وإلى السادس من الأسماء العاملة عمل الفعل اسم التفضيل تفضيل ማለት እንግዲህ ማብለጥ ማለት ነው فضله على قرنه أو على تربه ከጓደኛው አበለጠው تفضيل የሚለው የፈضለ መስደር ነው ስለዚህ ይሄ የማስበለጫ ቃል ስለሆነ اسم التفضيل ይባላል أفعال التفضيلም ቢባል ማዕናው ያው ነው ይሄም የፊዕልን ስራ ከሚሰሩ አስማዎች ስድስተኛው እሱ ነው አሉ ሲዓርፉልን وهو الوصف وصف ነው አሉ اسم التفضيل ማለት المبني على أفعل በሚለው ወዝን ላይ የተመሰረተ أفعل طيب እንግዲህ ሐቂቀተን ሊሆን ይችላል አንዳንድ ጊዜ ይሄ ሙዳዓፍ ምናምን የሚባል ከሆነ አሐብ ምናምን የሚለው አፍዓል ወዝን ላይ ነው በሐቂቃ ስናየው እንኳን ባይኖር በተቅዲር ምንድነው ወዝኑ አፍዓል ነው እነ ኸይርና እነ ሸርም እንደዛው ናቸው المبني على أفعل لمن بأفعل يتبناه ببال لزيادة صاحبه بأفعل وزن متاو بالبيت لما جمروا على غيره كليلاو في الفعل بحدث لا المشتق هو أفعل التفضيل يتيازي هنا منه من المصدر فعل انجدي بمعناه اللغوي من الرد سلزل يلو صاحبه بأفعال متاو صاحب كليلاو ጓደኞቹ ጨመር አርጓል ብሎ መጨመርን ለማስጠቀም በአፍዓል ወዝን የመጣውስ ምን ይባላል اسم التفضيل ማለት እሱ ነው فدخل في ذلك አሁን አልነው تعريف ውስጥ ገባልን خير وشر خيرنا شر የሚለው ለፍ አሁን አልነው تعريف حد ውስጥ ይገባል ለምን لكونهما في الأصل على أخير وأشر ነበር ተሰምቷልም ብለዋል أخير إن أشر እንግዲህ አንዳንድ ሹዙዝ ቂራአዎች ሻዛ ተብላለች በሻዛ ይቀራም ብለናል سيعلمون غدا من ተብሎ ተቀርቷል ብያለሁ من الكذاب الأشر እኛ من الكذاب الأشر ነው ምን ቀራው አሽር ከሆነ እንግዲህ ወይ ምንድነው ብለናል ወይ ሲፋ ሙሸባሃናት ወይ ደግሞ ምንድናት እንላለን አሽራ ያሽሩ فهو أشر اسم الفاعل ሊሆን ይችላል እንደ ፈሪህ على حسب المعنى أشر من الكذاب الأشر من الكذاب الأشر كوانا
እንግዲህ ደሊል ወይም ደግሞ ሻሂድ ይኖረዋል አሸርን استعمال ለማድረጋቸው አኺርም ስለ ቢላል ሲናገሩ አኺር ቢላል ነው ተብሎ የተነገረ ከአረቦች አለ ተብሏል على كل الاحوال አስላቸው አኺርና አሸር ስለሆነ ቀድማል ነው ታሪፍ ላይ ኸይርና ሸር ይገባሉ فخفف بالحذف لمن እንግዳ ኸይርና ሸር ሆነ ቢባል በሐذፍ አቅለዋቸው ነው ሐምዛን በመጣል لكثرة الاستعمال እንግዲህ ምላሶቻቸው ላይ استعمالቸው አጠቃቀማቸው በዛ ሲል አሊፏን አምጥቶ ከመናገር ጥሎ መናገሩ ስለሚቀል لكثرة دورانهم على الألسن خيرنا شر እንግዲህ ምላስ ላይ በጣም ሰዎች ይጠቀሟቸዋል ያ በጣም መጠቀማቸውን ማብዛታቸው ተخفيفን ስለሚያስፈልግ ሐምዞቹ ወድቀው ነው እንጂ አኺርና አሸር ስለነበረ أفعال التفضيلዎች ናቸው خيرና ሸር ማለትን እንረዳል طيب ولا يبنى ህጉን ደግሞ ሲነግሩን أفعال التفضيل أفعال التفضيل አይሰወግም አሉ إلا من فعل ثلاثي مجرد ليس بلون ولا عيب እንግዲህ صاحب الخلاصة መጀመሪያ باب التعجب አምጠው እንትን ብለው ተናግረው أفعلنا أفعل የሚባሉ صيغ التعجب አሉ እነሱን ተናግረው ሲያበቃ ነው ምንድነው የሚሉት سوغ من مسوغ منه للتعجب أفعال للتفضيل وأبلذ أبي أفعالن كمتسوغው ምንድነው فعل التعجب كمتسوغው فعل أفعال التفضيلንም سوغ ይላል ስለዚህ فعل التعجب ደግሞ ስለ فعل التعجب ሲናገሩ وصغهما من ذي ثلاث صرفا قابل فضل تم غير ذي انتفاء وغير ذي وصف يضاهي أشهل وغير سالك سبيل فعلا አሁን የቀረዋቸው ሸርጦች ወደ 8 ሸርጦች ይሆናሉ 8 ሸርጥ ካሟላ فعل ነው أفعال التعجب أو فعل التعجب المسوغوت بلو كتناقروا بهلا أفعال التفضيل باب لا سوغ من مسوغ منه للتعجب أفعال لتعجب كسوغته سوغ لال وأبلل أبي ذا فعل التعجب لا أيتشالم يتبالون الزهم أفعال التفضيل لا أيتشالم سلملو باجرواهن منالون أفعال المسوغوا كفعل نوالو فعلو ደግሞ ثلاثي መሆን አለበት አሉ ሙጀረድ መሆን አለበት አሉ ደግሞ መዚድ መሆን የለበት ليس بلون በለውን ላይ ደግሞ ሚመራ በከለር ላይ እንደ ጥቁረት እንደ ቅላት እንደ ንጣት ሚመራ እሱ መሆን የለበትም አሉ ولا عيب በነውር ላይም ሚመራ መሆን የለበትም አሉ አይብ እንግዲህ አወር የሚባለው ነገር ሐወል ምናምን የሚባለው እሱ አይብ ይባላል ከነዚህ አሁን ከተባሉት ሸርጦች ሲሟላ ከዛ ነው የሚበልነው አሉ أفعال التفضيل سواء كان الفعل لازما ቢሆን ችግር የለው نحو أكرم وأفضل እንግዲህ أكرم أفعال التفضيل ይባላል كذلك أفضل كرم لازم ነው متعدي كرم فضل لازم ነው ስለዚህ ከከሩመና ከፈضለ መስደር ነው የተያዘው አክረም የሚለውና አፍضل የሚለው معناه لازم ነው او متعديا ቢሆን كأعلم وأضرب علم ምንድነው متعدي ነው لازم علمت المسألة متعدي ضرب زيد عمرا متعدي ስለዚህ متعدي ቢሆን ييازال كسو يسيبنا لالو أعلم أضرب طيب ولا ينصب المفعول له ولا معه ولا المفعول المطلقة እንግዲህ ደካማ ነው أفعال التفضيل የሚነስባቸው ነገሮች የተወሰኑ ናቸው ወደፊት ይመጣሉ مفعول من أجله بأفعال التفضيل አይነሰብም አሉ مفعول له ማለት እሱ وكذلك مفعول معهن منصب عقم يلوم أفعال التفضيل مصدرن من يارقب مفعول المطلق مالت من مالت مصدر أي نصب أفعال التفضيل
مفعول معهن مفعول من أجلهن مفعول مطلقن أين الصب ولا المفعول به اتفاقا بس من نتالو هذا سينتقده فيما بعد مفعول بهنم أين الصب بأئمات سممنت ينصب عليه على إمام يلم على تاتشون على ظاهر عبارتي صاحب المتممة مسألة اتفاقيانات يالونه ويختلفون فيه أبزاها نيوچون አቸው እንጂ مفعول به አይነሱብ የሚሉት ይነሱባል የሚልም ድምጽ ደከም ያለም ቢሆን አለ ለምን አሉ لأنه ألحق بأفعال الغريزة لأنه أي أفعال التفضيل التحق من النسخة اللي እኛ ألحق ይላል ስላስጠጉት ነው አሉ بأفعال الغريزة غريزة طبيعة ማለት ነው ሰጃያ تعدي الفعل ولزومهم እንግዲህ خلاصه ላይ አልፈልና وحتم لزوم افعال السجايا كنهم እንግዲህ افعال በطبائع ላይ በغريزه ላይ በሰጂያ ላይ የሚመሩ አፍዓሎች በአጠቃላይ ላዚምነታቸው ግዴታ ነው ይላል ስለዚህ አሁንም ይሄ افعال التفضيل بافعال الغريزه او بافعال السجايا ስላስጠጉት بغريزة أن بسجايا لا يميمروا أفعالوش لازم مهوناتشو قدتا سلهنا أفعال التفضيل مفعول بهم ما ينسبه ولزانا التحق بأفعال الغريزة سلزه فلا يقال زيد أشرب الناس لبنا نبي قالوا زيد مبتدا أشرب الناس لبنا أشرب ملون قدي لزيد من دنو خبر صيغاو من دنو يالنا أشرب أفعل التفضيل من شربة أو من مصدر شربة أشرب الناس لبنا عيبال كنا يتم لبنا بننصبه نعم من يزبنا إيه أشرب يالو مفعول به ما نصب سلم يزبن مفعول به دقمو اتفاقا أي نصب بأفعال الغريزة ملتحق نونا أي نصب ميال نسلونا زيد أشرب الناس لبنا خطأنا نزاهنا التركيب يلا ما لا تاتشونه على قول صاحب المتممة اتفاقا لكن هي جمهور الشبابالنا يالنا وإنما يصل أفعل التفضيل مدرسه إليه إلى المفعول به بالحرف بحرف نو مدرسه بحرف الجر أما كاينت مفعول به يدرسال انجي بلا واسطة مفعول به تبقى اكتب استقلال أين الصب فإن كان من متعد الاثنين أو نقول لمثالي زيد أشرب الناس لبنا تككلنيا تركيب كفلقن من دنا ومن له زيد أشرب الناس للبن يا أشرب يا لو وده لبن بمن درسنا ومن له بواسطة الله زيد أشرب الناس للبن طيب فإن كان من متعدد الاثنين يه أفعل التفضيل دقمو يتسوغوا ودولت كم من رامد فعل كهنا نصب الآخر بفعل مقدر እንግዲህ ወደ መፍዑለን አወሉ በምን ይደርሳል ብለናል بالحرف ያኛውሳ መፍዑለን ثانيው لابد أن يكون منصوبا منصوب ነው ይመጣል ግን የሚነስበው ማን አይደለም ይያልን أفعل التفضيل راس ሳይሆን ሌላ فعل ነው የሚነስበው ምን አሉ እዛም እንትና ላይ بمعنى الماضي ሲሆን اسم الفاعل እንዳል የሚያስታውሰው ካለ ماضي بمعنى ምንድነው اسم الفاعل بمعنى الماضي ሆኖ ወደ ሁለት ከሚራመድ የተሰወገ ከሆነ اسم الفاعل ምን ያረጋል ብለናል ይሄ መፍዑለን ثانيውን የሚነስበው እሱ ራሱ ሳይሆን ሌላ ምን እናረጋለን ብለን የቀደርነው ነገር አለ በቅርቡ ነው ያለፈው እሱ ላይ አሁንም እንደዛ ይያል نصب الآخر بفعل مقدر እንጂ በአፍዓለ ተፍዲሉ አይነሰብም نحو زيد أكسى الناس للفقراء الثياب زيد مبتدا ሻሂዳችን እንግዲህ አክሳን أكسى الناس ከሰዎች ሁሉ የበለጠ አልባሽ ነው ማለት ነው أكسى ይሄ አፍዓል ነው ተፍዲሉ
للفقراء የሚለው مفعول اول ነበረ ወደ مفعول اول በምን ደረሳል በላሚቱ وصل اليه بواسطه الله ይሄ አስያበ ያለው مفعول ثاني ነው ስለማይነስበው አክሳ አስያበ ያለው የተነሰበው በምንድነው ይያሉ بفعل محذوف የተጣለ ፊዕል አለ እዚህ ላይ በሱ ነው የተነሰበው طيب أي يكسوهم الثياب ስለዚህ ዘይዱን አክሰናሲ للفقراء ተባለ ሰዎች ለደሃዎች በጣም ከሰዎች ሁሉ የበለጠ አልባሽ ነው ምንድነው የሚያለብሳቸው የተባለ ሲመስል ምን ሆነ ماذا يكسوهم الثياب ስለዚህ ያው الثياب ያለው የተነሰበው ፊዕል እስከ فاعلنا እስከ مفعولا اول ተጥሎ ለዛ ለተጣለው ፊዕል مفعولا ثاني ሆኖ ነው የተነሰበው እንጂ ይሄ አክሳ ያለው አይደለም የነሰበው واما قوله تعالى ان ربك هو اعلم من يضل عن سبيله እኛ ቂራአችን እንግዲህ من يضل ነው بفتح الياء من يضل አሐላቸው ላይ ከይድሉ ተብሎ እንደሚቀራ ነው የሚያስመስለው እንግዲህ ልብ በሉ ይሄ አያ 117ኛ አንቀጽ ነው ይላል في سورة الانعام ማየት ነው ان ربك እንግዲህ እቺ ተንሲብ الاسم ترفع الخبر ናት ان رب ስሟ ነው ካፉ مضاف اليه ነው هو እንግዲህ ضمير الفصل ይሆንና اعلم خبሯ ወይ ደግሞ مبتدا ይሆንና اعلم خبሯም ሊሆን ይችላል والجمله في محل النصب خبر من خبر ان هو المبتدا ታረግ ضمير الفصل ካረግና اعلم ነው خبر አሁን ሻሂዳችን اعلم ላይ እንግዲህ ከላዚምም ይሰወጋል ከሙተዓዲም ይሰወጋል ብለናል اعلم ከምንድነው የተሰወገው ከሙተዓዲ ነው ስለዚህ አሁን ስናየው ይሄ اعلم የሚለው ውስጡ ሆአለ ወደ ረበከ የሚመለስ من يضل ሲል ይሄ ማንን اعلم የነሰበው ይመስል يعلم مفعول به مثل نصب يلزه لاي بيبال فمن من يالوال منصوب بفعل محذوف يتتعالى فعل نورو بس نو يتنصبه دل عليه اعلم ይሄ አፍዓለ ተፍዲሉ ቀሪና ስለሆነ ፊዕል ለመጣሉ እሱ ጠቁሞ እሱ አመላክቶ በተጣለ ፊዕል ተነስቦ እንጂ በአዕለሙ ተነስቦ አይደለም አይ يعلم المضلين አይደለም የሚለው የሁላችሁም እንደዚህ ነው የሚለው ሚላያይ ንስኻል ሙድሊና ነው አባሊና ነው የሚለው ሙድሊን ስለዚህ አሁን ሙድሊን ብለው ሐል ማድረጋቸው ቂራአው በምንድን መሆኑን ነው የሚመራው ብለን ይድሉ ተብሎ እንደሚቀራ ግልጽ እንኳን ባይናገሩ ይድሉ ضل ራሱ ጠመመ ማለት ነው ضل يضل የኛ ቂራአችን يضل ስለዚህ በእኛ ቂራአ ከሆነ አያዕለሙ ضالين المضلين ማለታቸው ይድሉ ተብሎ ተቀርቶ الله اعلم من يضل المضلين عن سبيله ስለዚህ በአዕለም አይደለም እዛው ነው في نفس السوره ይመስለኛል الله اعلم حيث يجعل رسالته بإفرار ነው የኛ ቂራአችን ሪሳላቲህም የሚቀሩ አሉ በጀም እዛም ላይ حيث ظرف አይደለች مفعول به ናት ይላሉ እዛ አያ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ሪሳላውን የሚያረግበትን ቦታ ያውቃል ስለዚህ እዛም ላይ አዕለሙ حيث ላይ ያልሰራም حيثን የነሰበው አዕለሙ ጠቁሞ እሱ መርቶ የተጣለ ፊዕል አለ እሱ ነው የነሰበው ብለንም እዛ ላይ ያሳለፍንበት ቦታ ይኖራል እና ስለዚህ አፍዓለ ተፍዲል اسم المفعول የመነሰብ አቅም የለውም አሉ ወደ ሰውየው አባባል ሊመለሱ ودعوى المؤلف رحمه الله صاحب المتممان ነው حطابን ምን ይላሉ እሳቸው መሞገታቸው على اتفاق على منع عمله المفعول به ስምምነትን ዳዕዋ ማድረጋቸው على منع عمله مسراتون بمكلكل لا يفعل التفضيل مسراتون في المفعول به مفعول به لا مسراتون بمكلكل لا اتفاق على بلو دعوة ما درجاتቸው تبع فيه ابن هشام في شرحه على القطر ابن هشام الأنصاري تكتلوا ነው ይሄን ያሉ
እንዴ ኢብኑ ሂሻም ብዙ ሙአለፋቶች አሏቸው اغلاها واعلاها مغنيه እንኳን ቢሆን በሉጋ ደረጃ ብዙ ሙአለፋቶች አሏቸው አንደኛ ይሄ ቀጥሩ ነዳ መትኑ የሳቸው አለ ሸርህም ለራሷንም ሸርሐዋል ሌሎችም ሸርሐዋል እና እዛ ላይ تبع فيه أي في هذا القول ابن هشام في شرحه على القطر وفيه نظر الذهب بابا الله يقول استيات على اللباب بيناه في شرحنا عليه ساتشو እንግዲህ ይሄን የሚሉት ፋቂህ ናቸው ምን የሚባል ሸርህ አላቸው ብለናል على القطر ሙጂብ የሚባል ሙጂቡ الندى እንኑ ላይ ሶስት አቀራር ይቀራሉ على شرح قطر الندى አላቸው ሙጂብ የተባለ لهذا الشارح صاحب الفواكه كشف የሚያሳቸው ናት ብለናል ሙጂብ የሚባለው ሙፊት ኪታብ አላቸው እሱ ላይ እንግዲህ ማየት ነው እዛ ላይ አብራርቻለሁ ይያሉ ስለዚህ እዛ ላይ ስለተብራራ اتفاق اجماع አለ ብለው ማለታቸው ኢብኑ ሂሻምን ተቅሊድ አድርገው ነው እንጂ ታቢዕ ሆነው መስአላው ላይ اتفاق እንደሌለ እኔ አብራርቻለሁ እዛው ሸርሑ ቀጥሪ ነዳ ሙጂቡ ኪታቤ ላይ ያሉ ويرفع الفاعل إذا كان ضميرا مستترا أفعل التفضيل فاعل ضمير مستتر كهنا يرفع وال مثال نحو زيد أفضل منك زيد نالكنا منالك أفضل منك إذا أفضل استمعنا لمالتنا ها هو على وده ما نبي ملس وده زيد مملس على يهن نقول بإجماع شو يرفع ضميرا مستتر اسما ظاهرنا ضميرا منفصل كهنا سو مدى نجمرهم ودفت مما درس هنا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين